مهرباني قمر شهباز صاحب. معزز خواتين و حضرات، اسان جي هن محفل ۾ اسان جو هڪ جلاوطن شاعر دوست موجود آهي. اجازت ناهي سندس نالو وٺڻ جي. مان کين هن محفل ۾ اوهان طرفان سڀني سنڌ واسين طرفان ان جي آجيان ڪريان ٿو. شيخ اياز جو شعر سندس نانء ارپيان ٿو، جي سڀاڻي قدم چمي پنهنجا، جي سڀاڻي قدم چمي پنهنجا ڪا به منزل ته تون ڪٿي هوندين؟ جي سڀاڻي قدم چمي پنهنجا ڪا به منزل ته تون ڪٿي هوندي؟ هاء منهنجا جلاوطن پيارا، جي گهري دل ته تون ڪٿي هوندي؟ مهرباني. ۽ هاڻي ويهين صديء جو سنڌ جي ماضيء جي ماضيء ۽ مستقبل جي مستقبل جو شاعر، ساميء جي سلوڪن جو سرواڻ، سچل جي انالحق واري نعري جو آواز، لطيف جي الوهي آواز جو پڙلاء، جنهن لئه هن پاڻ چيو آهي، تون چئو مون کان پوء ڪنهن جو ٿيندي ڪينرا، تون چئو مون کان پوء ڪنهن جو ٿيندي ڪينرا، واڪا ڪندي ووء ووء صديون تو لئه سنڌڙي. شيخ اياز. اوهان سڀني کي معلوم هوندو ته گذريل ڏهن مهينن کان مان ناچاڪ رهيو آهيان پر انهيء ڏهن مهينن جي دوران مان ڀانيان ٿو ايترو مان لکيو آهي جيترو اڌ زندگيء ۾ لکي نه سگهيو آهيان ۽ اٽڪل 3000 صفحا لکي چڪو آهيان پر ڇاڪاڻ جو ايترو مسلسل لکڻ مان کي ٿڪائي ٿو وجهي ته قاضي منظر حيات جنهن کي هينئر مان به گلدستو پيش ڪيو پنهنجي پاران به ۽ هتان تحفو ڏنو ويس اهو ڪاپي ڪندو آهي. هاڻي انهيء لکڻ ۾ ايتريء مصروفيت جي ڪري مون قاضي صاحب کي چيو ته مهرباني ڪري انهيء سڄي 3000 صفحا هاڻي مان کي ٻيهر پڙهڻ جو ته وقت ڪونهي تون انهيء مان جيڪي وڻئي سو سليڪٽ ڪري وٺ ڇاڪاڻ جو مون کي هن تي ٽيسٽ تي ڪجهه اعتبار آهي. ته ڪجهه غزل، ڪجهه نظم، آزاد نظم ۽ وايون سليڪٽ ڪيون اٿائين. ائين ته بيت ها، ڏيڍ سٽرا ها، ڪيئي طرحين طرحين قسم جي پوئٽري هئي. پر هاڻي هن جو جيڪو سليڪشن آهي، مان سمجهان ٿو سٺو آهي. مان غزلن سان شروع ٿو ڪيان ۽ اهي توهان ٻڌو. جي ناهه ڏياٽي جي ناهه ڏياٽي وڄ سهين. جي ناهه ڏياٽي وڄ سهين ڪا جوت ته ٻاري ٿي سگهجي. جي ناهه ڏياٽي ڪا ناهه ڏياٽي وڄ سهين ڪا جوت ته ٻاري ٿي سگهجي. اونداهه ته آ درياهه جيان ڪا لهر اجاري ٿي سگهجي. اونداهه ته آ درياهه جيان ڪا لهر اجاري ٿي سگهجي. ٻيهر ٿو پڙهان شايد آواز توهان تائين نه پهتو آ. جي ناهه ڏياٽي وڄ سهين ڪا جوت ته ٻاري ٿي سگهجي. اونداهه ته آ درياهه جيان ڪا لهر اجاري ٿي سگهجي. مايوس نه ٿي تاريخ ڪنا جو ٿيڻو ئي هو ٿيڻو ئي هو سو ٿي ويو. مايوس نه ٿي تاريخ ڪنا جو ٿيڻو ئي هو سو ٿي ويو. هي هٿ هٿوڙا اڄ به اٿي ۽ دنيا ڏاري ٿي سگهجي. هي هٿ هٿوڙا اڄ به اٿي ۽ دنيا ڏاري ٿي سگهجي. ڇا من ورتي من ڀاوڪ هئي هوء ناري ساري ساوڪ هئي. ڇا من ورتي من ڀاوڪ هئي هوء ناري ساري ساوڪ هئي. هيء پرڪرتي دکدائڪ آ پر پوء به سنواري ٿي سگهجي. هيء پرڪرتي دکدائڪ آ پر پوء به سنواري ٿي سگهجي. ڪنهن وقت بسنت ته اچڻو آ ۽ رنگ هوا ۾ رچڻو آ. ڪنهن وقت بسنت ته اچڻو آ ۽ رنگ هوا ۾ اچڻو آ، رچڻو آ. هاڻي به اچي ٿي جا خوشبو ڪنهن ريت نه ٽاري ٿي سگهجي. هي جيون توڙي مايا آ پر جو پل آ، جو پل ان جي ڇايا آ. هي جيون توڙي مايا آ پر جو پل ان جي ڇايا آ، ٿا ان ۾ پنهنجا پير وڌن ۽ اس اڀاري ٿي سگهجي. ٿا ان ۾ پنهنجا پير وڌن ۽ اس اڀاري ٿي سگهجي. ٿو اڳتان ماري جل ڇوليون پر پيار انهيء کان پرٻل آ. ٿو اڳتان ماري جل ڇوليون پر پيار انهيء کان پرٻل آ. جي ونجهه هلايو پار ڪڏهن هيء ناو اتاري ٿي سگهجي. جي ونجهه هلايو پار ڪڏهن هيء ناو اتاري ٿي سگهجي. هيء ڏات ڏسي ٿي ڪجهه اڳتي. هيء ڏات ڏسي ٿي ڪجهه اڳتي. ويهي ته نه رهڻو آ دڳ تي. ٿي سوچي اڄ ته اياز ڪٿي، ڪنهن جي ته پناري ٿي سگهجي. ٿي سوچي اڄ ته اياز ڪٿي، ڪنهن جي ته پناري ٿي سگهجي. ٻيو غزل. تون آڌيء رات اٿارين ٿي ۽ منهنجي ننڊ ڦٽائين ٿي. تون آڌيء رات اٿارين ٿي ۽ منهنجي ننڊ ڦٽائين ٿي. جي رهجي ويا ها گيت اڳي سي مون کان گيت لکائين ٿي. جي رهجي ويا ها گيت اڳي سي مون کان گيت لکائين ٿي. اڌ رات اچي جاڳائين ٿي ۽ ڇم ڇم ڇيرون پائين ٿي. ٿا پير پڄن آڪاش مٿان هي ڪهڙا ناچ نچائين ٿي. ٿا پير پڄن آڪاش مٿان هي ڪهڙا ناچ نچائين ٿي. مان تنهنجا چنڊ ستارا هان ڪيڏيء نه تجليء وارا هان. مان تنهنجا چنڊ ستارا هان ڪيڏيء نه تجليء وارا هان. ڪيڏا نه گلن جا کارا هان سنسار سڄو مهڪائين ٿي. سڀ ساز سرندا تنهنجا ها آواز ٻرندا منهنجا ها. سڀ ساز سرندا تنهنجا ها آواز ٻرندا منهنجا ها. هر چؤنرو ڪوئي ڀؤنرو آ گنجار ائين ڦهلائين ٿي. هر چؤنرو ڪوئي ڀؤنرو آ گنجار ائين ڦهلائين ٿي. هر ڏات به تون برسات به تون ۽ ساري ذات صفات به تون. هر ڏات به تون برسات به تون ۽ ساري ذات صفات به تون ۽ سانوڻ جي پرڀات به تون ٿي مور سوين پرڀائين ٿي ۽ سانوڻ جي پرڀات به تون ٿي مور سوين پرڀائين ٿي تون مندر جو در کولين ٿي پر دير ڏسي جا ٻولين ٿي ٿي گهنڊ هزارين ٻولين ٿي ۽ سڀ جي ننڊ ڦٽائين ٿي ٿي گهنڊ هزارين ٻولين ٿي ۽ سڀ جي ننڊ ڦٽائين ٿي. سنسان ڊگر ويران نگر ڪنهن وقت هيو آباد مگر سنسان ڊگر ويران نگر ڪنهن وقت هيو آباد مگر ٿي منهنجا پير ڇڪين ان ڏي ۽ منهنجو پنڌ پڄائين ٿي هر وقت هوا جون هيرون ٿي اڌ رات سڳنڌن سيرون ٿي هر وقت هوا جون هيرون ٿي اڌ رات سڳنڌن سيرون ٿي رابيل ڦٽائين ٿي ڪيڏا ۽ هار هزارين پائين ٿي. مان ڇا آهيان، مان ڇو آهيان، ڇا مان تنهنجو پاڇو آهيان. مان ڇا آهيان، مان ڇو آهيان، ڇا مان تنهنجو پاڇو آهيان. هي جيون ٿي ڀٽڪائين ٿي، پوء مون مان جند ڇڏائين ٿي. هي گيت غزل گهاڙيٽي ۾ ڄڻ تو لئه ڳهڻا ٺاهن ٿا. هي گيت غزل گهاڙيٽي ۾ ڄڻ تو لئه ڳهڻا ٺاهن ٿا. سينگار ڪري سانڀائن ٿا ٿي ڪنوار لڳين جي پائين ٿي. مان تنهنجو ئي پڙلاء ته هان مان تنهنجو جهونو گهاء ته هان. مان تنهنجو ئي پڙلاء ته هان مان تنهنجو جهونو گهاء ته هان. تون جنهن کي روز اکيڙين ٿي ۽ ٻيهر خون وهائين ٿي. هي جيون ڄڻ ته ڪرڻ ڦل آ ۽ باک افق تي ڪو گل آ. هي جيون ڄڻ ته ڪرڻ ڦل آ ۽ باک افق تي ڪو گل آ. هيئن روز نئين خوشبوء وانگر ڇو مون مان گيت چڪائين ٿي. تون سرد سياري باک به آن تون منهنجيء لوئيء لاک به آن. تون سرد سياري باک به آن تون منهنجيء لوئيء لاک به آن. تون ڪائي سک جي ساک به آن جاڳائي گيت چوائين ٿي. ڇا هيل اها رابيل هئي جا اڳ به سڳنڌون ڏيندي هئي؟ ڇا هيل اها رابيل هئي جا اڳ به سڳنڌون ڏيندي هئي؟ هن جيون جي ڦلواڙيء ۾ تون پاڻ وري ورجائين ٿي. هي ڳالهه ازل جي ڳالهه آهي، هي ڄڻ ته اها ئي مال آهي. اي ڏات ڀرين ٿي ڪنگريون، تون ٻيهر کوهه هلائين ٿي. هي ڳالهه ازل جي ڳالهه آهي، هي ڄڻ ته اها ئي مال آهي، اي ڏات ڀرين ٿي ڪنگريون، تون ٻيهر کوهه وهائين ٿي، هلائين ٿي. مان ڪير، الا مان ڪير آهيان، ڪنهن جو ته ڀلائيء ڀير آهيان. آيو ته اياز اويرو هان، پر پوء به ساٿ نڀائين ٿي. ته سائين اسان هڪڙي ايسوڊ رفاء جي گوري کائي وٺون. ڪنهن مهل اوچتو گم نه ٿي وڃون ۽ نه پلپيٽيشن نه ٿي ٿئي ته ها پاڻي به هجي. ڪيئن ڏينهن ٿئي ڪيئن رات لهي مان ڇا ڄاڻان مان ڇا ڄاڻان ڪيئن ڏينهن ٿئي ڪيئن رات لهي مان ڇا ڄاڻان مان ڇا ڄاڻان ڪيئن دل ٿي ايڏو درد سهي مان ڇا ڄاڻان مان ڇا ڄاڻان هر لهر هئي مضراب جيان ۽ ساري عمر رباب جيان هر لهر هئي مضراب جيان ۽ ساري عمر رباب جيان آ وقت جيئن درياهه وهي مان ڇا ڄاڻان مان ڇا ڄاڻان. هن رڃ هرڻ جي ڳولا ۾. هن رڃ هرڻ جي ڳولا ۾ ڪو پاڻي آهي ڪو ناهي. ڪيڏانهن وڃي، ڪيڏانهن ڪهي، مان ڇا ڄاڻان، مان ڇا ڄاڻان. سنسار ته ڪوئي پل آهي. سنسار ته ڪوئي پل آهي ۽ ان جو انت اٽل آهي. ڪنهن وقت ٺهي، ڪنهن وقت ڊهي، مان ڇا ڄاڻان، مان ڇا ڄاڻان. پل پيار بنا ڄڻ ويل آهي. پل پيار بنا پيار بنا ڄڻ ويل آهي، هي جيون ڄڻ ڪو بيل آهي. ٿو چڪر ۾ ڪيڏو نه ڳهي، مان ڇا ڄاڻان، مان ڇا ڄاڻان. من روز منجهائي ٿو ساهي، ڪنهن وقت اياز تري تائين. من روز منجهائي ٿو ساهي، ڪنهن وقت اياز تري تائين. ٿو سپ ڏسي موتي نه لهي، مان ڇا ڄاڻان، مان ڇا ڄاڻان. هاڻي ٻئي ڪنهن بحر ۾ ٿو ٻڌايان. هوا گهلي ٿي اڃا چڳن ۾ اڏار آهي بهار آهي. هوا گهلي ٿي اڃا چڳن ۾ اڏار آهي بهار آهي. اڃا ته جهومي پيو صنوبر ٽڙي پيو ديودار آهي. اڃا پياريون اچن وڃن ٿيون محبتون مرڪ کي مڃن ٿيون. اڃا پياريون اچن وڃن ٿيون، محبتون مرڪ کي مڃن ٿيون، اڃا ٿيو ناهه جام خالي، اڃا اکين ۾ خمار آهي. اڃا گل اڃا گلن شبنمي پياليون ڀري ڀري پيئون ٿا، اڃا جيئون ٿا. اڃا گلن شبنمي پياليون ڀري پيئون ٿا، اڃا جيئون ٿا، اڃا جواني وئي نه آهي، اڃا ته مئي ۾ خمار آهي. اڃا محبت موئي نه اڃا محبت موئي نه آهي، سڳو به آهي، سوئي به آهي، اڃا ته ياري ڪشيدڪاري نئين اڻت جيئن پيار آهي. اڃا ته ياري ڪشيدڪاري نئين اڻت جيئن پيار آهي، اڃا گهٽائون اچن وڃن ٿيون، اڃا ته سانوڻ هلي رهيو آ. اڃا گهٽائون اچن وڃن ٿيون، اڃا ته سانوڻ هلي رهيو آ، اڃا ته بوندون وسن پيون، دل اڳي جيان آبشار آهي. اڃا اکين ۾ گليل آهي، اڃا په هوا ۾ پکي چٽي ٿي. اڃا اکين ۾ گليل آهي، اڃا هوا ۾ پکي چٽي ٿي، گناهگارو ائين نه سمجهو ته هيل پرهيزگار آهي. مان هي شعر نه ڳوليان ها، اهو ٻار ڪاڏي مندر تي آ. اسان اسان اوهان جا اسان اوهان جا اڃا به ناتا جڏهن اکين اوچتو سڃاتا. اسان اوهان جا اڃا به ناتا جڏهن اکين اوچتو سڃاتا ته دل پئي مئڪدا ته دل پئي مئڪدا ڏسي ته دل پئي مئڪدا ڏسي ۽ اڃا اونهين مئي گسار آهي ته دل پئي مئڪدا ڏسي ۽ اڃا اونهين مئي گسار آهي مسين مسين راتڙي ڀني آ ڪٿي ته رابيل اڄ ٽڙي آ اچي پئي سا عجيب خوشبو اياز دل بيقرار آهي. هاڻي هڪڙو ننڍي بحر ۾ ٿو ٻڌايان. روح کي ول جيان وڪوڙيو ٿي. روح کي ول جيان وڪوڙيو ٿي، جيء سان جيء ائين جوڙيو ٿي. چوڙيون چنڊ جيئن ٽٽيون آهن، ٻانهن کي ايترو مروڙيو ٿي. چوڙيون چنڊ جيئن ٽٽيون آهن، ٻانهن کي ايترو مروڙيو ٿي. هاء ميهار بنسري تنهنجي، ايترا سڏ اڄ ته ٻوڙيو ٿي. هاء ميهار بنسري تنهنجي، ايترا سڏ اڄ ته ٻوڙيو ٿي. اڀ گهنگهور ٿي ويو آهي، سج جيئن پاڻ کي پتوڙيو ٿي. اڀ گهنگهور ٿي ويو آهي، سج جيئن پاڻ کي پتوڙيو ٿي. سيء ۾ رات ڪاٽجي ويندي، ڇو صدين لاء هيئن روڙيو ٿي. سيء ۾ رات ڪاٽجي ويندي، ڇو صدين لاء هيئن روڙيو ٿي. اي سکاني، اڃا ته ڪنڌيء ڏي پيار جي ناو کي نه موڙيو ٿي. اي سکاني، اڃا ته ڪنڌيء ڏي پيار جي ناو کي نه موڙيو ٿي. هاڻ سوچي لکي رهيو آهيان، اي ازل عهد ڄڻ ته ٽوڙيو ٿي. هاڻ سوچي لکي رهيو آهيان، اي ازل عهد ڄڻ ته ٽوڙيو ٿي. وانوٽيون واء ۾ پيون ڦڙڪن، نينهن پنهنجو نشان کوڙيو ٿي. وانوٽيون واء ۾ پيون ڦڙڪن، نينهن پنهنجو نشان کوڙيو ٿي. پيار کان ڪونه ٿو مڙين اڄ ڀي، ڪيترو اي اياز لوڙيو ٿي. هاڻ مان توهان هي منهنجي چونڊ ناهي، مان توهان کي اڳ ۾ ئي ٻڌايو ته هي قاضي آهي، مان هاڻي هتي پهريون ڀيرو ٿو ڏسان، نه ته مان ٻيا چونڊيا. چڱو سائين هاڻي هي توهان کي اسان جا نه جيڪو ٿر جو پورو سر آ انهيء جيترو وزن توهان کي ٻڌايان ٿو. جڏهن به توکي مٿي ڪري منهن ڏنيون ٿڌي ساهه سان ميارون. جڏهن به توکي مٿي ڪري منهن ڏنيون ٿڌي ساهه سان ميارون. اچي ويا گيت مينهن وانگر ڏيڻ لڳو اڀ اوڇنگارون. اچي ويا گيت مينهن وانگر ڏيڻ لڳو اڀ اوڇنگارون. جڏهن به گهر ۾ گهري اچين ٿو، وري وري جيئن ڦري اچين ٿو. ته من ائين آهه مور ڪن جيئن سوين ٽهوڪا سوين پڪارون. ته من ائين آهه مور ڪن جيئن سوين ٽهوڪا سوين پڪارون. اڃا ته آڙاهه جيئن نه آهين، اڃا ته ڦڙ ڦڙ وسي رهيو آن. اڃا ته آڙاهه جيئن نه آهين، اڃا ته ڦڙ ڦڙ وسي رهيو آن. وجهي پيو سج بادلن مان بادلن مان لڪي لڪي ڇو ائين نهارون. وجهي پيو سج بادلن مان لڪي لڪي ڇو ائين نهارون. اڃا ته آهي تلاش جاري، اڃا ته مون ناهه هانء هاريو. اڃا ته آهي تلاش جاري، اڃا ته مون ناهه هانء هاريو. اڃا ته آواز آڱرين جا سوين صدائون سوين ستارون. ڪڏهن اچين ٿي نماز وانگر جهٽي وڃين ٿي جهٽي وڃين روح باز وانگر. ڪڏهن اچين ٿي نماز وانگر جهٽي وڃين روح باز وانگر ته جيء منهنجو پکيء جيان ٿي ٽپي هوا ۾ ڪري قطارون. ته جيء منهنجو پکيء جيان ٿي ٽپي هوا ۾ ڪري قطارون اڳي به سنگي اڳي به ساٿي پئي ملاقات آ سدا ٿي. اڳي به سنگي اڳي به ساٿي پئي ملاقات آ سدا ٿي. پياڪ ٿي ٿيڙ ۾ مليو آن ڪڏهن ڪيون تو ڪلال ڪارون. پياڪ ٿي ٿيڙ ۾ مليو آن ڪيون تو ڪلال ڪارون. جڏهن سفر ۾ ملي وئين تون نه ٿيو نه ٿي ته ٿي ويو آهه آهه گهور منهنجي. جڏهن سفر ۾ ملي وئين ملي وئين تون ته ٿي ويو آهه گهور منهنجي. ڪٿي مليو آن ڪٿي مليو آن خبر نه آ ايتريون وسارون. ڪٿي مليو آن ڪٿي مليو آن خبر نه آ ايتريون وسارون. ڏسين پيو تيز تيز ڌارون رکين پيو واڳ وس تن جي. ڏسين پيو تيز تيز ڌارون رکين پيو واڳ وس وس تن جي. نه ناو منهنجي نه آکو مان پري ڪنارو نه آنء تارون. نه ناو منهنجي نه ناکو مان پري ڪنارو نه آنء تارون. اياز هي آبشار ڇاهي ڪٿان اچي ٿو ڪٿي وڃي ٿو. اياز هي آبشار ڇاهي ڪٿان اچي ٿو ڪٿي وڃي ٿو اسان ته ان جون ڏسون پيا ٿا رڳو پرين پار کان اڏارون. اسان ته ان جون ڏسون پيا ٿا رڳو پرين پار کان اڏارون. ها سائين ٻيو قاضي جي چونڊ. رات رات تارن ڀري پيار ۾ او چري اچ مون ڏي وري تار تي تون تري. رات تارن ڀري پيار ۾ او چري اچ مون ڏي وري تار تي تون تري. تون ڳچيء کان پري هٿ جهٽڪي ڪري ڪالهه موٽي وئينء ڏيهه کان ڇو ڏري. تون ڳچيء کان پري هٿ جهٽڪي ڪري ڪالهه موٽي وئينء ڏيهه کان ڇو ڏري. ڪا ته مکڙي کڙي ڪجهه ته گل ٿي ويو. ڪا ته مکڙي کڙي ڪجهه ته گل ٿي ويو آهه سرهاڻ ساري اڱڻ ۾ ڀري. هي ٺٽي جي هوا تيز تر ٿي گهلي. هي ٺٽي جي هوا تيز تر ٿي گهلي ياد مون کي اچين ٿي اڳي جيئن وري. ڪائناتون هئين تون براتون هئين تون ستاران سوين رات جن سان ڀري. ڪالهه توکي ڏٺو مون ڏياريء جيان. ڪالهه توکي ڏٺو مون ڏياريء جيان شهر ڏيئا هيو روشني هر دري. ڪالهه توکي ڏٺو مون ڏياريء جيان شهر ڏيئا هيو روشني هر دري. گل هيا فڪر جا يار جي ذڪر جا. گل هيا فڪر جا يار جي ذڪر جا ڇا نه خوشبوء ڪئي راهه ۾ رهبري. اي اياز آسرو مون اڳي کان گهڻو. اي اياز آسرو مون اڳي کان گهڻو هو پرهه جيئن آ رات ويندي ٽري. هي به لمبي بحر ۾ طويل. هيء ڏات جيئن برسات پوي تون ڇا ڄاڻين تون ڇا ڄاڻين. هيء ڏات جيئن برسات پوي تون ڇا ڄاڻين تون ڇا ڄاڻين ڪيئن ڏينهن لهي ڪيئن رات پوي تون ڇا ڄاڻين تون ڇا ڄاڻين. ڪيئن ڏينهن لهي ڪيئن رات پوي تون ڇا ڄاڻين تون ڇا ڄاڻين. اڳ آهه ازل جي ميڙي کان ۽ پوء ابد جي ڇيڙي کان. اڳ آهه ازل جي ميڙي کان ۽ پوء ابد جي ڇيڙي کان ٿي وچ تي ذات صفات پوي تون ڇا ڄاڻين تون ڇا ڄاڻين. ٿي وچ تي ذات صفات پوي تون ڇا ڄاڻين تون ڇا ڄاڻين. دنيا ۾ دولت شهرت کان هر چاهت کان ان کان به مٿان. دنيا ۾ دولت شهرت کان هر چاهت کان ان کان به مٿان ٿي ماڻهوء جي مرجات پوي تون ڇا ڄاڻين تون ڇا ڄاڻين. جنهن وقت به رمتو راهه وٺي تنهن وقت لڪائينء ترڪڻ تي. جنهن وقت به لبتو رمتو لاهه راهه وٺي تنهن وقت لڪائينء ترڪڻ تي، لڪ تي ترڪڻ تمام گهڻي ٿيندي آهي، تنهن وقت لڪائينء ترڪڻ تي ڪيڏي نه ڀري برسات پوي تون ڇا ڄاڻين تون ڇا ڄاڻين. جنهن وقت گلن تي ماڪ ڏسين جنهن وقت ڀنل افلاڪ ڏسين. جنهن وقت گلن تي ماڪ ڏسين جنهن وقت ڀنل افلاڪ ڏسين تون سمجهه ته ٿي پرڀات پوي تون ڇا ڄاڻين تون ڇا ڄاڻين. ڪي ماڻهو ٿا فولاد ٿين ۽ آدم جي اولاد ٿين. ڪي ماڻهو ٿا فولاد ٿين ۽ آدم جي اولاد ٿين. جنهن وقت اياز آفات پوي تون ڇا ڄاڻين تون ڇا ڄاڻين. هاڻي الائي گهڻو وقت مان کي ڏنو اٿو، هي ته اڃا غدر ئي پورا ڪونه ٿيا آهن. چون ٻيا وري ڪجهه نظم ٻڌايان ٿا، اڃا کٽا نه آهن پر ٻار مون کي ٿا چون، ٻار مون کي ٿا چون، سنڌ توکي ٿي سڏي، ڌرتتيء کي تون ڇڏي، روجهه وانگر ڳوليون ڪي واٽڙيون. ٻار مون کي ٿا چون، سنڌ توکي ٿي سڏي، ڌرتتيء کي تون ڇڏي، روجهه وانگر ڳوليون ڪي واٽڙيون. مان چوان ٿو روجهه گوليء کي لنوايو ڪيئن آ؟ مان چوان ٿو روجهه گوليء کي لنوايو ڪيئن آ؟ سنڌڙيء کي مون گنوايو ڪيئن آ؟ نظم منهنجا تا ابد ڏيندا اوهان کي زندگي. نظم منهنجا تا ابد ڏيندا اوهان کي زندگي. جا وڃي ٿي اڄ کسي. نظم منهنجا تا ابد ڏيندا اوهان کي زندگي. جا وڃي ٿي اڄ کسي. پر کسي سگهندو اها ڪوئي اوهان کان ائين ڪون. پر کسي سگهندو اها ڪوئي اوهان کان ائين ڪون. نظم منهنجا انت ماري ڪو به سگهندو جيئن ڪون. ٻار مون کي ٿا چون پر اسان کي کير ٿر جا پار ڏس. ٻار مون کي ٿا چون پر اسان کي کير ٿر جا پار ڏس. پنڌ تنهنجي جي وهي ناهي اهو ڄاڻون پيا تون سفر جا پار ڏس. پنڌ تنهنجي جي وهي ناهي اهو ڄاڻون پيا تون سفر جا پار ڏس. تو ڏٺو جو آ پهاڙن ۾ اسان کي ان نگر جا پار ڏس. ڪنهن ترائيء ڪنهن ته تر جا پار ڏس، ڪنهن ته گهر جا پار ڏس. آئون جو موت تي جيت هان. آئون جو موت تي جيت هان، موت مون لاء ڪنهن لاش جا، منهنجي گهوڙن جي سنبن جي هيٺان ٿو چيٿاڙجي. آئون جو موت تي جيت هان، موت مون لاء ڪنهن لاش جا، منهنجي گهوڙن جي سنبن جي هيٺان ٿو چيٿاڙجي. مان پيو ٿو وڌان سج هاڻي پهاڙن پٺيان، رات جي واڙ ۾ ٿو پيو واڙجي، منهنجي گهوڙي جي سنبن جي هيٺان ٿو چيٿاڙجي. پوء به ڪو ٿڪ ناهي اڃا. پوء به ڪو ٿڪ ناهي اڃا، پير منهنجا رڪابن ۾ اڳ جيئن سوگها لڳن. پنڌ ڏاڍو ڪٺن پوء به گهوڙا اڙيء سان ٿا اڏن. پنڌ ڏاڍو ڪٺن پوء به گهوڙا اڙيء سان ٿا اڏن. ڀالوا، ڀالوا، ڪيترو تون پري آهين اي ڀالوا. ڀالوا، ڀالوا، ڪيترو تون پري آهين اي ڀالوا، چنڊ مون ڏانهن ٿو مارويء جيئن ڏسي. دور تان ديس جي هر خوشيء جيئن ڏسي. شاعري منهنجي ته هوندي، آئون توسان ڪونه هوندس. شاعري منهنجي ته هوندي، آئون توسان ڪونه هوندس. رات ٿيندي، چاندني ان کي چميندي، صبح ٿيندو، سج ان کي ڏن ڏيندو، روشنيء جا ترورا ٿي. صبح ٿيندو، سج ان کي ڏن ڏيندو، روشنيء جا ترورا ٿي. سمنڊ جون لهرون اڏامي، ائين ڪنديون منهنجي سلامي، ڄڻ ته منهنجي فوج آهن. سمنڊ جون لهرون اڏامي، ائين ڪنديون منهنجي سلامي، ڄڻ ته منهنجي فوج آهن، موج پٺتا موج آهن. آئون هي سنسار آهيان، آئون توکان ڌار ناهيان. تون ڏسي سگهندين نه مون کي ساٿ پنهنجي. شاعري منهنجي ته هوندي، ها برابر، آئون توسان ڪونه هوندس. ۽ ٻيو نظم آهي هڪڙو. شمع پڇي ٿي، پروانا ڪيڏانهن ويا سڀ؟ شمع پڇي ٿي، پروانا ڪيڏانهن ويا سڀ، ديوانا ڪيڏانهن ويا سڀ؟ تيرن جان جي پر ڦڙڪائي منهنجي سيرانديء ايندا ها. تيرن جان جي پر ڦڙڪائي منهنجيء سيرانديء ايندا ها ۽ شعلي ۾ پاڻ جلائي روشنيون اڳ کان به وڌائي مچ مچائي نور سمائي جرڪي جرڪي مون تي جي ويندا ها ڄرڪي. شمع پڇي ٿي، پروانا ڪيڏانهن ويا سڀ؟ ديوانا ڪيڏانهن ويا سڀ؟ تيرن جان جي پر ڦڙڪائي منهنجي سيرانديء ايندا ها ۽ شعلي ۾ پاڻ جلائي روشنيون اڳ کان به وڌائي مچ مچائي نور سمائي جرڪي جرڪي مون تي جي ويندا ها ڄرڪي سي پروانا اڄ ديوانا ڪو نه ڏسان ٿي ڇو نه ڏسان ٿي. اسان جي اڃا پرديسي دوست جو نظم هي فيوريٽ آ اهو توهان کي پڙهي ٿو ٻڌايان. ڀلا ڏونگرن تي ڪڏهن پنڌ پنهنجو پنو ڇو نه آهي. ڀلا ڏونگرن تي ڪڏهن پنڌ پنهنجو پنو ڇو نه آهي. ڪڏهن پار تن جي ويو ڪو نه آهي. خبر ناهي ڇاهي پراهن گهرن تي ڪڏهن رنگ ڪونڀٽ ڪڍن ٿا کڙن ٿا. خبر ناهي ڇاهي پراهن گهرن تي ڪڏهن رنگ ڪونڀٽ ڪڍن ٿا کڙن ٿا پکيئڙا مڙن ٿا. ڪڏهن ڀوتريون تير وانگر اڏامي اٺي اٺي جي ٿڌيء هير وانگر اڏامي وڃي ٿڪ آڪاس ۾ هو پٽن ٿيون. ڪتيء جا ڪڪر ساهه ۾ ڪي جهٽن ٿيون. ڪتيء جا ڪڪر ساهه ۾ ڪي جهٽن ٿيون. پکيء ۽ پکي ۾ جتي فرق ناهي، ڏسون غور سان جي ٻئي ٿا اڏامن. پکيء ۽ پکي ۾ جتي فرق ناهي، ڏسون غور سان جي ٻئي ٿا اڏامن. ٻنهي لاء لامن ڪئي لوڏ آهي ڪتن ۾. ٻنهي لاء لامن ڪئي لوڏ آهي ڪتن ۾. ازل جي بتن ۾ انڌيرو ٻري ٿو. ازل جي بتن ۾ انڌيرو ٻري ٿو، لڳي جو پيو ڏور ڏيرو ٻري ٿو. سدائين پريري، اٿي نينهن واري نهائين پريري. سدائين پريري، اٿي نينهن واري نهائين پريري، هتي خون انسان جو مينهن وانگر، بکي شينهن وانگر. هتي ڏينهن ۽ رات آهن شڪاري، نه پيغمبرن هيء ڌرتي ڌتاري، نڪي شاعرن آ ڌتاري. مصور سوين ٿيا، نه پر ڪنهن سواري. شفق خون وانگر وهي ٿي اگر آسمان ۾. شفق خون وانگر وهي ٿي اگر آسمان ۾، اهو. ٿي اگر آسمان ۾، اهو سج جو خون ساري جهان ۾ چڱو آ وڻي ٿو. اهو رات آڻي ٻه ٽي پهر آرام ڏي ٿو. ستي لوڪ ڪو ساز وڄندو رهي ٿو. هتان روح کڄندو رهي ٿو. سڄي رات ڪيڏانهن ڀڄندو رهي ٿو. اها ننڊ ۾ رات جيتڪا گذاري، اها رات آ چين واري. چڱا ها برا ها ويا خواب گذري. چڱا ها برا ها ويا خواب گذري، ڇرا ڪڍ ها جي ته ڪوڙا ڇرا ها. ڇرا ڪڍ ها جي ته ڪوڙا ڇرا ها، حقيقت به گهوري صداقت به گهوري، ٻنهي جي اگر کولڻي آهي ڏوري، فقط خواب کي ڏس. حقيقت به گهوري صداقت به گهوري، ٻنهي جي اگر کولڻي آهي ڏوري، فقط خواب کي ڏس، ڪڏهن دور مهتاب کي ڏس. ڪڏهن عڪس ان جو پئي آب کي ڏس، تڏهن هيٺ تالاب کي ڏس، فقط خواب کي ڏس. دوستو آزادگي هاڻ گوليء پنڌ تي ملڻي نه آهي. دوستو آزادگي هاڻ گوليء پنڌ تي ملڻي نه آهي، هاڻ ڪنهن سوڳنڌ تي ملڻي نه آهي. جو کڻي پاڻ کي آجو ڪري ويندا اوهين. مان چوان چوان ايڏو پري ويندا اهين اوهين، رت جا درياهه هوندا، چؤطرف واهڙ وهي ويندا تڏهن. لاش جيان آڪاش ۾ تارا ڪڏهن ايترا اڳ ۾ نظر آيا نه هوندا. لاش جيان آڪاش ۾ تارا ڪڏهن ايترا اڳ ۾ نظر آيا نه هوندا. سير ۾ زنجير ٺاهيندا ڪتين جيان اڳ ڪٿي جڪڙيا نه هوندا. سير ۾ زنجير ٺاهيندا ڪتين جيان اڳ ڪٿي جڪڙيا نه هوندا. موت جي پنجي اڳي پڪڙيا نه هوندا. وچ پاڻيء ۾ پڄي هيٺ سڀ ويندا سڄي ڪيترو اڪڙيا نه هوندا. ايترا ڄرڪا نه هوندا جي اهي کائي سگهن. ايترا ڄرڪا نه هوندا جي اهي کائي سگهن. موت پنهنجيء ۾ مگن، ڪنهن طرف گهوري نه ڏس موت پنهنجيء ۾ مگن، ڪنهن طرف گهوري نه ڏسندو ڌيان سان. زندگي اڀمان سان لڙندي پئي ڦيرا ڪري. زندگي اڀمان سان لڙندي پئي ڦيرا ڪري، مانگريون گهيرا ڪري، وات ڦاڙينديون وڏا. ڪونه رهندا ڪي هڏا، جي ٻيا کائي سگهن. ڪير ٿا قيمت ڏين، ايتري آزادگي. ڪير ٿا قيمت ڏين، ايتري آزادگي. هيء هي نظم جڏهن توهان کي نه پرنٽ ۾ آيو ته پوء وڌيڪ ايپريشيئيٽ ڪري سگهندو. سوچين تون مٿان مون مٿان سوچين تون متان مون مٿان مقبرو سوچين تون متان مون مٿان مقبرو چنڊ تارا ڪتيون سج جون مشعلون مون مٿان روز ٻرنديون پيون. چنڊ تارا ڪتيون سج جون مشعلون مون مٿان روز ٻرنديون پيون. هي خدائي مجاور جيان روز مون تي ڪندا سوجهرو. سوچين تون متان مون مٿان مقبرو. روز مون تي شفق پڙ پائي ذريء جا عقيدت جو اظهار مون سان ڪندي. ڏينهن جو روز سورج مکن سان پئي پئي زندگي ڏينهن جو روز سورج مکن سان پئي زندگي جرڪندي. رات رابيل جا گل نڇاور ڪندي، ماڪ سان تنهن مٽيء کي معطر ڪندي، آئون هوندس جتي. تون متان هن گنهگار کي ڪنهن وڏي پير سان ڀيٽين. شاعري ريٽين. تون متان هن گنهگار کي ڪنهن وڏي پير سان ڀيٽين، شاعري ريٽين. جنهن هزارين بزرگيون مٽائي ڇڏيون. شاعري ريٽين جنهن هزارين بزرگيون مٽائي ڇڏيون، سج هيٺان ڪڪر جيئن لڪائي ڇڏيون. سج هيٺان ڪڪر جيئن لڪائي ڇڏيون، سمنڊ ۾ ريت وانگر ڇپائي ڇڏيون. مشعلون سو جلائي ڇڏيون، جي نه ڪوئي ٻجهائي سگهي ۽ نه طوفان ڪوئي به تن کي وسائي سگهي. بس ڪافي. شيمان ڪرايوس ناچ پوءِ وري پوءِ ٻڌائيندو. اڃا ايتري دير ٿي سگهي ٿي. نه نه ليٽر ڪم. توهان ٻڌايو ته پوءِ وري. ايڪچوئلي مان شاعري ته پوءِ ٻڌائيندومان شيمان کي ته ڏسن.